کد قیدک دیکھ کے آدن تو جتنا علی دیاں دھیاں کو ازما سنگ دیں ازما. غور کرنا جوانو ہیں ای تعلیم زینب کو اپنا شعار بناؤ، اپنے آپ کو ای بی بی دے خطبیاں دے ذریعے مزین کرو. اے جوانو بی بی کیا فرمائے؟ یزید دا دربار ہیں کتنا ظلم کیتا س، بی بی دا میلا لباس ہیں وقت کئے دن ہو کے رہی کھڑی کیویں جوانا اون جگہ تے کمینے ونج کھڑائے جتا غلام وک دے ہیں. اتنی جڑے تضحیق کی تسینہ علی دی دھی کو آئیے بابے دی فساد و بلاغت یاد این کمینے شرابی دو ڈٹھس دیکھ جے کید قیدک اے یزید میرو دیکھ میں علی دی دھیا تو جتنا ازما سنگ دیں اہل بیت اطہار کو ازما وسع سایک جتنیاں کوششاں کر سنگ دیں کر انکا لا تمیتو وائینا میں زہرا تے دی دھی تے کو نسنا چاہنی ہاں تو چاندہ ودنا جو حسین میٹوے سی قسم با خدا تو میٹوے سے تیری نسلہ میٹوے سے حسین آج بھی زندہ باد ہے حسین قیامت تک زندہ باد. اللہ نے جڑیاں ساکوں عزت عطا فرمائیں ہیں